السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم، شخباركم؟ ان شاء الله تكونوا بخير. ورجعت لكم فيديو جديد ويا لعبة Clash of Clans. مثل ما تشوفون بهذا الفيديو راح اسوي لنفسي تحدي، يعني اتحدى نفسي. Okay، اول شي ناخذ الموارد اللي هذا اكسير الظلام. Okay، مثل ما تشوفون انا اعذروني، اسف. المهم مثل ما تشوفون هنا نجهز minion. شوفوا هذا ال minion جهزته. المهم وهذا التحدي اني اهجم بس في ال minion، يعني ما اصل ما يجي جندي اخر. Okay، نروح نهجم. هاي ندور قرية ضعيفة حتى ما نفشل بالهجمة. Okay، هاي احسن قرية. بسم الله الرحمن الرحيم. Okay، نحط ال minion. Okay، شوفوا نزل الملك عشان خاصية. هنا نحط الشفاء، وهنا الغضب او الجيش ما يموت كله. Okay، هنا ندمر هذا الدفاع الجوي بالبرق. Okay، هنا ال minion يتقدم والملك البربري. يا الله ما شاء الله، مسحت القرية بثواني. Okay، هسه نرجع قريتنا. Okay، على فكرة انا مطور الجنود level max والله. شوفوا هاي نوع الجنود والمشروبات level max. هاي ذولا بعدني مفاتحهم. هذول اسف على عتعت، هذول اسف ما ادري. المهم اسف على العلسة. Okay، المهم اذا عجبكم الفيديو لا تنسون like، تشتركون بالقناة، وتفعلون جرس الاشعارات، وتحطونه على الكل عشان تصلكم فيديوهات جديدة اول باول، وتعليقات يعني comment، وتشاركون الفيديو. وبس، هاي هي.